ناکو شما بوتگے ودی دورا کہ شما زامران ءَ بوتگے۔ ہاں۔ زامران ءَ اودا شمئے ہما بازار ٹوٹلی نام بوتا دشتوک۔ ہاں۔ دشتوک شمئے بزاں وت، ہاں، یک حساب بوتا، ہاں، جیسا مئے تمپے۔ ہاں، ہاں۔ دشتوک شمئے جندے بازار نام تو کروچی۔ ہاں۔ وہدے کروچی ءَ شما کاروان شکل ءَ در اتکگے، پیماز سیزن بوتا، ہاں، سروپے انارے۔ ہاں۔ چا کروچی ءَ در اتکگے، چا تمپے آئیگا، یعنی، ہاں، تمپ ءَ اتکگے، ہاں، شہر ءَ اتکگے۔ اے درمیان ءَ شمارا چچو مدت چہ آئیگ ءُ روگا لگتا، شما در اتکگے، چے ٹیما در اتکگے، اولی شما اسٹاپ کجام بوتا کہ اودا نشتگے، ہاں، منزل، ہاں۔ دومی ہمے ترتیبا مارا سمجھائینا کن تا تمپا کائے ایشی کہ اولی مئے بندن بوتا چودا کہ ما در کجا چی در اتکگے، دشتکا چی؟ یا کروچی در اتکگے۔ اچھا، ہاں۔ یا چا مثلاً سادیم ءَ در اتکگے۔ سادیم کئی بازاریں؟ ہاں، سادیم بازارے، گریشگی، کورگ، اچھا۔ کورگ۔ اچھا۔ واجہ سائی مردمانی، ہاں۔ اودا نواب ایشانی بازار بوتگاں۔ نزدیک ترین بازار و صالح بوتا۔ ہاں؟ اچھا۔ آئی ءَ چک بندن و ڈکتا، بلے ما کہ وقتی در آتکگیں، گڑا گرما ما بندن آتکگیں یا بلو ءَ۔ بلو ہمے شیردان حساب یکیں۔ چدا کہ در آتکگیں، گڑا ہلا ہل ما وتارا برس مرس سرزہا رسینتا۔ شاما شپا، پدا۔ شپا۔ شپا۔ اے سرزہا۔ آؤ۔ سرزہا جوجگا ہمدا آتکیں، وکایا ہمیدیں۔ چدا کہ در آتکگیں، گڑا ما شاپا داشتا کہ کائیں چتا اولاکانی واسطہ۔ پدا سبارگا۔ ہاو، سبارگا۔ اے دگہ سبارگا۔ ہاو، اے دگہ سبارگا۔ برے برے بے وہدا اسرا ما لڈتا، شپا نظر آباد آتکگیں۔ آتکگیں مئے اولی شہر و نظر آباد بوتا۔ نظر آباد شما ٹکانا کواں جاگہ بوتا؟ زیادہ ہمے کہور بنا۔ پرچا آنگو بازار مئے اولاکاں جاگہ نہ بوتا۔ ہاں۔ ہمدا بوتا، یک ٹیمے آ سورگوئی دمک سری دپا ہمدا مشین نیستا۔ ہاں۔ پرودا ہم داشتگا۔ کریم بخش مشین نا۔ جی ہاں۔ ما ہمودا دان مان دروشان تا، بلے گیشتر مئے ورگ چرگ ہمدا بوتا۔ واجہ گلوند لوگا نا، ادا ہراں جاگہ نہ بوتا۔ نو یک مردمے، دو مردم شتگاں، ورگ ءَ آورتگاں، تو ما ہمدا نشتہ وارتگاں، پدا پلیٹ برتا رسینتگاں۔ اچھا۔ وقتے کہ راشن زرتا، پدا ہنچو سئے منزلیں گپتا۔ چدا کہ در آتکیں گرما شاہاب، پدا شپا ہیلا ہیل کہ ہستیں ہمے گشردانا و بندنا و ہمدا آتکگیں۔ آ دورا جو شما آتکگے، ہاں۔ شمارا پیماز گون بوتا، ہاں۔ یا سروپ بوتا، یا، ہاں۔ انار بوتا، اے، ہما دگہ نائش مچوتگاں دگہ کسانیں، ہاں، ہما چی بوتا؟ پیشبند بوتا، ہاں۔ دگہ چی چی نائش بوتا؟ کپو۔ کپو گون بوتا۔ اچھا، اے سیر حسابا داتگاں نا؟ سیر حسابا۔ اچھا۔ سیر حساب مارا شاہین گون گرانترین بوتا۔ شما چچکا با کتا پیماز یا اے چو گرانترین جستا کہ کلدارے بوتا، 2 کلدار گرانتر، گرانترین تئی یاتا چچکا تو با کتا سیرے پیماز؟ سیرے پیماز اگاں گران بوتا زنا 5 کلدار۔ آ دورا۔ او، 5 کلدار، 5، اچھا۔ کلدار چگے نہ بوتا، پنچ چاک شتا بزاری مچ کتا۔ اچھا، مئے شما، دورا۔ شما، تو شما کہ دا اتکگے۔ مئے پیرینان دورا و پسے 5 کلدار کسا نہ زرتا۔ اچھا، اے دورا آ اتکگے۔ دورا شما اے سامان کہ گون بوتگاں۔ جیسا کہ سروپ، انارے، ہاں۔ شما زر چچو بوتگاں؟ زیادہ زیادہ یک اگاں چار بار بوتا، سے بار بوتا، زیادہ زیادہ زر 200، 300 کلدار بوتگاں؟ ہاں، ہمیں 200، 300، 400، 500، ہمیں چو ما گپتا، بزاں ما زر باز گپتا۔ گڑا شما اے راشن کپی تو لوگ واسطہ راشن زرتا، اے زر بچتا گوگا نہ 300، 400 دن او زر مار پدا گون بوتگاں، پات ایر بوتگاں، اے ملک آباد پشتا برنجا پور بوتگاں، ما وتی ہر بار کتگاں۔ ہاں، 3 سیر، او، من دل 3 سیر پہ کلدارے۔ 3 سیر، 4 سیر پہ کلدارے۔ شما چی چی زرتا ادا چی راشن چی چی زرتا؟ ادا ما گلہ زرتا، دان زرتا، پدا مشین ءَ دروشائینتا۔ اچھا۔ او، یک گونی زرتا، دو ہرائیں کتا۔ او، پدا ورگا ہمودا شتگیں وتی لوگاں۔ اودا مشین نہ بوتا بغیر ہما بلوچی اودا جنترا۔ جندا شما اودا جندے توکا نارش چی چی درتکا ادا چی چی برتگ اودا وتی بازارا چی چی درتکا شما ادا؟ اینگو ما ڈالڈا روگن برتگ گوں، ہاں۔ مسالہ او ہنچیں چیزے، باقی چیز درست ہمودا دراتکگاں۔ اودا جند۔ ہو، وتی گپا جنیں۔ اچھا، کدی ما مرگے گپتا، کدی ماہیگے گپتا، کدی مثلاً گوشت بوتا، اے دریائی ماہیگ ما لوٹائینتا، 100 کلدار تو گون کتا، یک بلاہیں ماہیگے تو لوٹائینتا، تو سالا وارتا نہ ہلتا۔ ادا ما وجہ زامران اتکگیں۔ ہو، زامران اتکگیں، ما دیتا آپ شمے کورے توکا ہیں، جھلا ہیں، کوہ بنا ہیں۔ ہو۔ پدا ما دیتا شمے کشت و کشاری، ہو۔ ملک و ڈگار چہ کوہانی دیما ہیں۔ دیما، ہو۔ برزا، اے آپ شما چطور برتا اے ترتیبا؟ مارا اللہ ہمے دماغ داتا، ما سنگ بندان کتا ہمے کوہانی دیما، گوردیان، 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 ہما جاگہ کہ پرا بوتا، نو ٹکم و بیلچہ و پرئی کتا، و سندات بستا، اینچلو، اینچلو کیں زمینو گٹ کتا۔ مئے روزی رب العالمین ہمودا کتا، ما سکون بوتگیں۔ اچھا، اے اودا جیسا کہ مئے علاقہ توکا ما کن آورتا، کاریز آورتا، شما اودا کن کاریز تا کورانی تہتا چی موسمی اور باقاعدہ بوتا؟ ہم ہر ٹیما کہ ہور بوتا، چمگاں آپ بوتا، چمی زمین چنڈا ویدیں آپ شتاں، نوں زامران ءِ پاگ وپاتیں۔ یعنی پیسرا موسمی ہور بوتا، اے ٹیما اے ہور بی، اے ٹیما اوئی ہور بی۔ کجام کجام ہور گیشتر بوتگاں؟ زمستان ہور بوتگاں۔ اچھا۔ بش ٹیما چشیں سال نہ بوتگ کہ پورانی بشیں، تیر بندیں، ہنوں پورانی بشیں نا، 6 ماہ بعد نوں تیر بندیں۔ ما شمئے ہامین ءَ با او تیر بند آخری ءَ زامران ءَ گورجاں۔ آخری، آخری زال ایں، اے کہ استیں ہیران بش ایں، ہاں؟ زال و مئے ملک ناچ بنا ختم کن، پونسینی تے پہک نا۔ موسمی ہور، اے رہتا بوتا، ہامیں کہ ہلاس بوتا، اے رہتے ہور بوتگاں۔ اے رہتے ہور مئے بلوچی ءَ گوشتے پابندی حد ایں۔ آئی ءَ چرپی مان ایں، کائے ایس در نیئے تنک بہار ہور، بہار ہور زمستان ءَ بوتگاں۔ حرامیں جمبرے گرندی ءَ توار نہ کتا۔ گواتا کشتگ۔ اے مرد کہ پتا ما دیوان کتا کروچی، گوشتگی واجہیں ہدا انشپی ہورے بداں، من وتی پسانی ہما شرتریں پاچن ءَ تومی ءَ کلانا کشاں۔ باور کنے من لوگا وپتگاں، چارتا ترمپانی تواریں۔ من جنینا گوشتا، گوشتا مرچی بہرام انشپی وعدہ کتا مئے دیوانا، ہور ہو اللہ بچا، آ دلانی مالک ایں۔ گوشتواری جی۔ آ دلانی مالک ایں۔ جی۔ اے دگہ صحبا مردکا پاچیں ہلار کتا، شے نرنکیں پاچنی بوتا ٹریں۔ رب دلانی مالک ایں، آئی دل حالا سرپد بوتا کہ شمارا اے مال جستا کہ پاس اے ترتیب باز باز بوتا وتی علاقہ توکا، یک مردمے عام اگا نہ بوتا 10، 12 پسے بوتا۔ نہ بوتگی گڑا 10، 12 پسے بوتا۔ مارا 200، 300، 50، 60، ہر یک لوگے ءَ بوتا، 100۔ شکار چطور بوتا، جیسا آسک وغیرہ، سیدے شکار؟ وجہ مئے ملک شکار ڈبل بوتا، ڈبل بوتا۔ گوردگ، سیسو، کبگ، کبگ دام ءَ گرگ نہ بوتا، من جند ءَ گپتا، 10، 12 دانگ من گپتا، کبگیں مرگ۔ پرچا کبگیں مرگ طریقہ شک، کبگیں مرگ ترا مگندی دانے ریچگا، ترا مگندی کڈے بندگا، ترا مگندی مثلاً دام جنگا، انچیں شوریں چیزے۔ چہ ہیک سرا گندے تو بال دا، آ ہیکا نہ زوری، انچیں وکشی یے۔ بلے من شپ تہار بیتا، من شتا دام جتا۔ چیزے سریچ کتک منی داما روباہے مدری۔ پدا شپ ءِ 4 بجا ما آتکگاں، کڈکا نشتگاں، سریچ کن دور کتا۔ یک ہمیں گولا کپینے چون توار کن، اے مرگ بال آتکا، ہمدا جتگے بوستگے پترتگاں دام توکا۔ لڑ بڑ بی ملا بانگ ٹیما پترتگاں داما، پاد آتکاں دروز، من رستگاں سندیا کتگاں، رستگاں۔ بلکہ لطیفہ ہوش کن۔ 12، 12۔ شکار الحمدللہ بوتا، سید موج بوتا۔ او اے شمئے ہما ملک و ڈگار بوتگاں، اے ملک و ڈگار آپ ہم برابری سرا بوتا، کشت و برابر بوتا، ما برنج کشتا، برنج۔ انچو آپ بوتا کہ ما برنج کشتا۔ زرت بوتا، ہما اسپیتیں زرت کوشگی چنگ ہے نا۔ اے روڈ ہے، انو جیسے کہ گاڑی روڈ چے ترتیب آ، روڈ کجا تک بوتا؟ شمئے روڈ نہ بوتا۔ مئے ملکا روڈ نہ بوتا۔ آخری کواں تا جاگہ تک بوتا؟ ہیچ نہ بوتا۔ چہ مسیا نوانوا وادیں روڈ نہ بوتا۔ چہ وکایا وادیں روڈ نہ بوتا۔ اے ڈاکٹر، اسپتال، مریضی بوتا، چتو آورتا، ڈاکٹر چتو بوتا؟ ما تحتا کتا۔ تحتے بستگیں دار، اے وڑا بستہ دو دراجیں دار، توکا کہ است کسانیں داریں بستہ، لوٹ، مچھی و سربرا کمبلے یا نپادے پک کتا، بیمار چادرے بر داتگ، واپینتگیں، نو یک سرے منی کوپگا بوتا، یکے تئی یا دو اے گورا، دو آ گورا، چہ کوہاں پہ بڈیں آورتا۔ وقتے روڈ سرا اتکیں، نوں گاڑی دراجیں کتا۔ نفرے راہیں داتا گاڑی ءَ بیار۔ گاڑی کہ آورتا، نوں ما چست کتا، تہا دیر کتا و بیمار وتی گاڑی ءَ کتا۔ گاڑی کجا گاڑی بوتگاں؟ گاڑی وہ نہ بوتا، گاڑی ہمے آڑالیں ڈاج بوتگاں۔ بے فائدیں ڈاج بوتگاں۔ نہ بوتا گاڑی۔